واحة الإبداع حبابة، ألف مرحبتين حبابة، دوحة متناسقة وفريدة، للمواهب فاتحة بابا، فيها كم شعراها غنوا حيروا أفكار الكتابة، الكوميديان والممثل يمسحوا حزان الغلابة، المغني الصوت صادح من زفير شهق الربابة، دوحة الإبداع منانا في شهر رمضان وانا، دوحة الإبداع حبابة، ألف مرحبتين حبابة. مشاهدينا الأكارم، تحية طيبة كامل الترحاب، ونحن نجدد العهد ونعود لنواصل مشوار الإبداع الذي بدأناه بكل الحب، متكئين على ظل ذات الدوحة، دوحة الإبداع. نحن وأنتم في حضرة الإبداع والجمال بمختلف ضروبه، فنا ولحنا، شعرا ومعنا، ريشة ولوحة، طرفة وضحكة، والكثير الكثير من الإبداعات نقول لكم عبر دوحتنا الوريفة. يسرنا ويسعدني في حلقة اليوم نرحب محمد الباقر والطيبة. مرحبا بك. والله حبابك الأخ ماجد، لك التحية والتحية لمقدمي برنامج دوحة الإبداع، ورمضان كريم علينا وعليكم، وصوم وتفطر على خير إن شاء الله. لك التحية والله يا بالخير واليمن والبركات. لك التحية والله يا حمد يا أخي، منورنا والله حمد الباقر يا أخي، نورك يا أستاذ، تظل عضو أساسي في دوحتنا يا أخي. جزاك الله خير، الله يكرمك يا أخي، تسلم كثير. تكرم والله. نرحب سويا بالخنجر الإمام. مرحبتين حباب اخوي ماجد، بقول لك سلام قوي للي معانا ولا معاه ناس نعز لهم وجههم مكحل فاو، انتوا تقشقشوا الدمعة اللي بقطر ما هو ود الإمام بيشكركم عديل بغناه. يا سلام يا أخي. ويات من بيعرف الخنجر له تحية ليكن وحشة والشوق الكثير كمية. اخواني المقام عالي ما هو ردية، انتوا بتزعدوا الروح الدوام ماسية. حبابك ملايين والله، حبابك نورتنا والله، والله يا حبابك. والله نورتونا يا أخي. نحن المشاهدين طبعا معودين انهم في دوحتنا الوريفه، هذا دوحة الابداع، لازم يكون في ابداع. لازم يكون في إبداع. دايركم انا في الحلقة دي عندكم مجادعه مع بعض، سمعت المجادعه بين الخنجر الامام ومحمد الباغر والطيبه، تفتتحوا لنا الحلقة دي بالمجادعه دي. ابشر، ده طلب خاص. رايك شنو يا الخنجر؟ ما في مانع. المجادعه عن شنو؟ مجادعة في غزل. في الغزل؟ نعم. حباب الغزل والله. يا الطيبة صاحبي بالقوافي ملان، تعال نتبارى بالنم يا الدوام طربان، شتلت المسمر المزروعة في شي كان حالي وراها حال الشمة البنبان. يا سلام. حباب ود الإمام الفارس السمتان، حبابة بغافية مليانة نم ووزان، شتيلة ودابة نية وفرعت أغصان، حالي وراها حال الربط فيهم ضبان. يا سلام. قوامك عالية المريودة لونك قمحي، وصورتك ذاتها بين الناس بين المحى لمحي. قوامك عال وقدمك جار، خدودك سمحي، تغلطي انت نحن الليك نفسها منهم. يا سلام. بكون مرتاح قدر ما أغني فيها السمحة، بكون مرتاح وكنت أسمع ألمع عيونه هي لمحة، بتأثر كثير وكنت تنزل عيوني وتمحى في حروف اللي بتوصف لونه لون القمح. أنا يا صاحبي من في الوسط من برمة نمي القط واضح إلا مونا مخرمة، الفي وشيه وشامة في سنون الترمة قاعد عقليبي كيف قطعت الشاورما. شبيهة باليمين مرسومة فيها القرمة، وحات اسم الله صوتنا له خرمان خرمة، عندها فرجة والسنة تحت من ترمة جيدة غزال عودة موا سوارم ورمة. يا سلام. مشيتك مهلة ما بتشيل وراها عجاجة، وعندك بسمة بتودي الجميع ليك حاجة، الغنى والنميم كان بينفع بحاجة كنت لاقيتها السمحة المرفعة تاج. زولت في القلب مسكنها والراس تاجة قدر مازورة والدتها مرقلي كرباجة. فراقك نار في كل بزيد وجاجة بكاية ويحيي والنم ليها ما جاب حاجة. يا سلام. حبابك الأخ ماجد. حبابك ملايين والله، حبابكم ملايين والله. لقاء جميل يا أخي، جزاك الله خير. مجادعة جميلة. حبابك الله. الأخوانيات يا محمد شايفك تميل للأخوان، والحمد لله ربنا اداك أخوان. الله يرحمه. ما لي يمينة غايته، الله يرحمه. قدر ما أخوي في صفحتك تلقى أخوي ورفيقي. رأيك شنو تدينا في الأخوان يا أخي؟ الله الأخوان. لا في الدنيا دي غايته سلاحنا في الدنيا دي الأخوان. تحية للأخوان عامة. أيوة والله. ويمين خاويت كثير في الدنيا ما توحدت. أي. وخاويت التلوب لهم جميع نقدت. الغاب من نساء سألت له وفقدت، ونيران الفتن ليه أصلي ما وقدت. أيوة والله. ضقت رفيق معاه الليل ضحك سقدت، وضقت اللي بيستحق المد أخوي وكدت. ضقت قبل زواج أسبوع معاه رقدت، ضقت أخواني عزا منه يتعقدت. يا سلام. يمين من كل ولاية أنا عندي عرفة وقوة. أيوة والله. وخاويت الكثير خارج البلد والجوة. عندي في الجزيرة وعندي غرب الكوة وفي شنكاف يسوس ثابتين صلابة وقوة. يا سلام يا أخي. عندي إخوان هناك في شندي شتك قامة. شرقوي. حبابك ملايين والله. عندي إخوان هناك في شندي شتك قامة، عندي الفارس الغند عليه الحكامة. عندي الما بتوصف غافية عالي الغامة، عندي الساس وعزة وذكر كرم وشهامة. يا سلام. عندي إخوان كتار ليه بكرة ما بذكرهم. وعندي إخوان وانت شهود يمين بشكرهم. قسمت اخواني لي يا شقة ما بنكرهم ما بحصل عدد. قدر الحصى وأكترهم. يا سلام. حروف الغافية في الأخوان بتبكي تدمع، بتنزل كالمطر قبل إني أفكر أجمع. تشيل لي في الحروف بكل فخر وتلمع الحرف اللي بخطه محل أخطه بشمع. يا سلام. يمين اللي عنده زي ديل عنده سعد الدنيا. يا سلام. كانت مني خاوي اخوان وصبحت كنيا. مم. سمعت كثير وغنيت ما لقيت لي غنية توصف لي ملوك. أبشر. ما عندي غير منيا. ابشر بالخير والله، ابشر والله، ابشر بالعز وحباب الاخوان والله. والله تحية لك. في زمن الفسل خاوي الوفي وحباب وخاوي سيرته محمودة وسخي وارباب. سماحة الخوه تبقى نظيفة دون بتاب وتف تف في الدنيا كان ما فيها عز واصحاب. الله أبشر والله. ابشر بالعز والله. بعزك والله. ابشر الخنجر. أبشر والله. ها اخوي معرج ولا خاشي؟ أنا بخش عليك في الحكم. اها. العداء دون سبب سيبه والزول المرخرخ وعاك تبقى نسيبه. الاخو انصرم داير تفتش عيبه يا تودوا الخلا يا تهبشوا من جيبه. يا سلام. واصل رحمك ربنا بارك في كل خطوة، والجمل انحرم ما بيمشي غير جيتوه. لسانك مسكه ما تصيبه من سطوة، خرجت الكلمة أخطر من خرجت المطوة. يا سلام. خلك ديما هاي ذكر الله ليك موضوع من الفائدة كان بتشيل كلام الزول. مالك حظه ما التاجر بالممنوع، كسرت الخاطر أخطر من كسرت الكوع. اي والله. الزول المريض شايل هموم ليه مرضه، والزول أصله في الدنيا اللي بيونس وغرضه. من الله بيجيك كان الجميع اعترضوا، والعز يسوى الراجل بيموت فوق عرضه. يا سلام يا اخي. الما زكو قدر ما زكو كون موجود، وقلبك قوي في الحارات وخليك دود. اخوك ما تمس بشين اللي بيفوت ما بعود، والعز يسوى الجود ذاته بالماجود. يا سلام. الاخو ان مرضت تلقاه ليك مارض، والداير يجرد لابد من ايجيب الجارد. اي هذول الخسيس احسن له هيثم خالد، وزي قول المثل الخال شريك الوالد. الله يشخى شريك الوالد يا. الاخو ان وقعت بيرفعك بالمال، وزي ما الدنيا دايرة الاخرة دايرة اعمال. اثنين بكرههم من قبل اي سؤال، الراجل اللي بياس اخواته والقوال. يا سلام. اللي عنده الحديد ما بقلبه هي تدوير، والقلب محدثة ما بدي سر لغيره. المنقام كريم ما اظن بيبقى بخيل، والزول الكريم بعزم مسافة كيلو. يا سلام. الكلب السيل بغير له عواه، والزول عمره ما بحدد مصيره برا. اي. احذر من تخاول في الناس بيطلق فاه، والزول اللي بصمت الزول مرتين وخطا. يا سلام. رفيق المادة ما تديه سرك بسومك، واخوك في الله احيانا بيكون لك تومك. آي. للصاحب المكرب عازل له كبر كومك وخد الشين على الخواق عشان يا حرومك. سلام. ما تخاول في الكلام دايما بحاول يذمك، وحذر رسمي ما تبراه ان بقى عمك. اي. ما كل الاخو شرطا بيجي من امك، خاوي ديما شايل همه وشايل همك. خاوي ديما شايل همه. ابشر بالخير والله. والله يا خاويت، والله الخوه عندك حباب الحكم. مشاهدينا الاعزاء نطلع فاصل ونجي راجعين. الدنيا ما بتلوم بغير الإحساس، ومالك يا زول باقي لي دساس. الدنيا ما بتلوم بغير الإحساس، ومالك يا زول باقي لي دساس. أرحم حالي بالمقياس، ومالك يا زمن. أرحم حالي بالمقياس، ومالك يا زمن. إيه مزيت هموم الراس، ومالك يا زمن. حلوة أرجع لي خليني أنسى الفات، دنيا فيها نعيش أجمل اللحظات، ومالك يا زمن باقي لي دساس. خفف همومي شوية، مالك يا زمن. خفف همومي شوية، مالك يا زمن. ما انت عارفة البية، مالك يا زمن. ما انت عارفة البية، مالك يا زمن. حرام تتركني في الفات، حرام البية طول ومات، ومالك يا زمن باقي لي دساس. الباقر والطيبه. حبابك ماجد. ده ودانا وين؟ الله ده انا بقوم بجيك للغزل. داير الغزل انت. شوية. اي. عين انا من غناك لا ستة لا مليت. اي. ولا اريد غير سواك لا منك اتخليت. ليه العكس بيحصل كل ما تمنيت، وليه بتعاملي عكس تعاملي؟ شن سويت؟ شن سويت والله. عين مديها فرحة وفي الصدود بتمادي، بقرب لي وصوله وتاني بتفر غادي. بتغلط هي بتشكيني وتصر عادي، عندها نظرة انبسمت بتقتل عادي. شتيلة باقة مروية وفروعة تندي، تمر بجنبي ساكت دون سلام وتعدي. ايات در اللي حاضق للغبر بتودي ردك، قولي عشان ارتاح والزم حدي. يا سلام. كفاية بك ونويح وكفاية ساهر ليلي، كفاية خلاص تعبت عيني من هد حيلي. منك ومن صدودك وعذابي ويلي، ببقالك سند يا الملكة وين ما تميلي. غزلي عفيف مفاتنك ما بفكر فيها، روحي في ذاك والدايرة جت تسويها. جلسات الضحك سنتين انا مجافيها، عايد جتة غيرك عافية ما لاقيها. عين أرجوك حن على قلب بهواكي، رفقا بعشوق أصبح أسير هواكي. أفقد بصري كان فكرت أريد لسواكي، بريدك ريد عين أكتر من الوالداكي. يا سلام. شبيه الوقلم بيصي وقاري النونة، قاسي علي شديد يا النور وبرضه حنونة. كان نظرت بتقتل ستة بمسنونة، بانبسمت تضوي الكون ده جد بسنونة. يا سلام. طيفا مرة وي نايم بقيف لا حيلي، بقابض في خيالة ونوح وساهر ليلي. أقول لك حاجة يا الهجرك مهدد حيلي، كان مال ليلة بكرة بقولوا لي يا حليلي. طاش نهاري في البال ما في غير ذكراكي، بيجيني الليل مع طيفك بيبدأ عراكي. بقيتي مجافية خير، غررتي انت براكي ولا ابليس دخل بيناتنا جو غراكي. يا سلام. حروف الغافية ليك اخترتها ونقيتها، وليك رسايلي عبرك للقمار اديتها. عصايتي الرابعة ما تحتاري كيف صفيتها، 5 سنين وشهرين ديل حزن عديتها. ألم اسمك قبل يذكر فيه قلمي بقيف، ناحل جسمي واصبح حالي بشع مخيف. سكن غادي من طيبة وطبايع كريف، ونازل ديسة تيار قوي لقى تصريف. وصفك حرف الغافية، وصفك فيه حرف الغافية قال لي آسف. كثير حاولت أقنع وقلت يمكن أجاسف. حرف الغافية قال لي أنت أصلا عارف، كان حاولت أوصفه ما بكلها ناصف. فرحا غير معاك لا داير ولا تمنيته، وكل اللي قلت فيك حقيقة والغنيته. كنت صغيرة قالوا عمرك استنيته، بيت أحلامنا في الواقع حقيقة بنيته. تاتايتن بتقدل في المشي وتتنى، قربك بعده كان فيه المواد بتمنى. منايا يتم بقديني ومعاك تهنى، كان قلت الدراسة رجاك سنين واستنى طيفك غيره ما راودني طيف مخلوق. ولهجك أحلى من عسل النحل في الضوء، ديسك ليل وحاجبك نون، وعندك ذوق عكران السنين كان شافه قني بلوب. يا سلام. يا سلام عليك والله. أحبابك والله العظيم بكاي بك شديد زول ده يا أخي، زول ده موجوع يا أخي والله. إن شاء الله تكون بنيته في الواقع برضه. والله بنيته، لكن هي بعد ما في لها طريقة. ما في طريقة، المفروض نكفيلها كده يا أخوي. إن قلت أنا في طريقة معناها أخوي دي تاني حاجة بتنقفل. أنا قلت أبكينا هنا والله دموعك دي خلاص جرن. الخنجر حبابك ملايين يا أخي. أنا أخوي والله والطيب ده يعني أخوي وأكثر من أخوي والله. يا سلام. أخوي اللي فيه مكتمل الصفات الطيبة. أجواد جود مو شوفوني مليان هيبة. مما قام يفكر سكنه فوق لا طيبة لا خيب له راجل ولا انذكر في عيبة. يا سلام. أخوي اللي عنده نحرم قجة أصلا عادي محنة أخوه فيها كان كتم بالسال. يا سلام. أنا اللي عاجبني فيك وفيك تم أمراض النشمي وحر وأيضا في المعارك ماضي. أبشر والله. أخوي اللي من دون الناس عزلت وراه، رفيقا أخوه بالمال والعمر ببداه. رفيقي كل ما ذكروا اللصوص بطراه، حمل الغير وشاله وقال له متوقع. أقول البيني بينك يا صفاتك فاخرة، ما بتتفرق الواحد يصير الآخرة. ما دام يا أخ فضايلك جوا في القلب داخرة، غناية كتير ومال عليك تزين باخرة. وإن احتيجته بديك كان ينشف كنبه، ما بحب البكورك وبكره اللي انتنبه. عدو جاء وهاش هزه وبرم ليش انا واخويا في سوق الزل بقطع ظنه. يا سلام يا اخويا الوارث العز من نشا ومن قام، فارز علكه في الحرات بيكون قدام. ان احتيجته ما بقول لك عديله تمام، ده بدرجه اللي دخته توري ولا يسامح. ابشر بالخير والله، ابشر بالعز والله. اخويا الحاز عليه درب المكارم وجبده، طايع ربه دايما ليه كتر عبده. رفيق نظرته بتحرق عدو في كبد داب الارقط المردوغ كتر زبده. داب الارقط المردوغ كتر. ابشر بالخير والله، الله يرفيك. ابشر بالعز والله يا حمد، الله يعينك رفيق. الله يعطيك الخير. ابشر بالخير والله، تبشر بالخير والله. مشاهدينا الأكارم نطلع محطة خارجية مع فنان لامع ونجيكم راجعين. ساقتنا الظروف يا صاحي لدار العز. شفع صغار يا دوبنا لسه في المهد نتربى، ما فتنا البلد بالمرة، حبها جمعانا وشبه، سادتنا الظروف يا صاحي لدار العذاب والغربة، فارقنا الأهل نتباكى، أحكام الزمان صح صعبة. بفوق البحر نتجارى، عاشرنا وبقينا أحبة، حارسين القباب الديمة، نشرب من مياه العذبة، الطاهر جزيرته حليلة، نسام العليل فحبة، يلا عليها قوم يا رامي، لو بينا بيدور القبة. آهنا يا حلى الرملات، منها كم نشيد قبة، نرميها ونقول لبعضنا سجماني ودفاق الطبة، نرجع للتقى ونتلمى، نسأل عن صديقنا الغبة، ندخل الصغير فينا يتأكد يعرف السبة. وينو شلال حلال في التاشو، ما كنا بنخاف ونقوى، نتحاوم حفايا نكوسو، يدفعنا الحماس والرغبة، نرجع لمثال لقررنا، يفرح قلبنا الحبة، نيلة ولون نخيل الزاهي، حضناه الأراضي الخصبة. ساقتنا الظروف يا صاحي لدار العذاب والغربة، فارقنا البلد نتباكى، أحكام الزمان صح صعبة. مشاهدينا الأكارم، عدنا وعاد الألق والتميز والجمال والأناقة في حضرة المبدعين. زي ما قال النار قرشي، قال حباب ترب المكوك كلهن أشراف، حباب ترب المكوك كلهن أشراف، حباب المنه كل محتاج بيكون غراف، قدر ما يجيه ضعيف يديه بإسرافه كلمة لا ما عنده تقول صراف. أبشر بالعز والله، لكم التحية والله يا محمد يا أخي. وصل تحياك عبر الضبحة الوريفة. أول ما وصل أها. الزول ده ادي حقه برضه. ادي حقه؟ ادي حقه والله. ادينا حاجة بسيطة للراجل. درع سكينه وشال عكازه برك نوق ومسك الصحراء وحده معاه والله الفوق. ما تفوزر قعد نشمي ومتين عروقه كلاشه وحربته بالليل تراهم روقه. ما بيتبارى. مر الكين وعر دروبه فارسا كك يمين كان نايم ابغى دروبه. بهابه الكل وما فرفر يمين مضروب وكم فارسا متوج داسه بمركوبه. يا سلام. بتلك تل وما بنتل ناشفا كو بيجيك بالدخري بغدي زي الصقور الجو. يا سلام. يوم دق النحاس والدوشكا قال الدو بنقي الصيف وبينزل دم وتسمع شو. يا سلام. بيقوم للضيف بيرجف رجفة المخلوع وما بضوق زاد بيكرم عادي عد اسبوع. يا سلام. دم سكين وما بقي في كاب زي ينبوع وبركز الصبة بتقول ما بشر مطبوع وبركز. ابشر بالخير والله، الله يعز بكم يا اخي، والله نعم الاخوان. ابشر بالخير، والتحيه من هي لكل هنا ببحر ابيض يا اخي، والله تحيه والتحيه لولايه النيل الابيض. ولاية النيل الابيض والله انا ولايتي المحبة وما زرتها، لكن ان شاء الله الموسم الجاي عندنا حلقة في ولاية النيل الابيض ومفاجاه للمشاهد ان شاء الله. حبابك والله حبابك. لكم التحية والله، والتحيه لبحر ابيض عامة يا اخي. الله لك والله التحية. تحية لك اولا الاخ ماجد احمد قاسم، لك التحية والله. تحية للاخ الخنجر الامام الكاهلي، والتحيه للاخوان خلف الكواليس، تحية للاخ النور الاسير الطيب، والله كان هو جاي حضور لكن كان حضور. تحية ظرف كده اخر. كريم. التحية التحية للنور الاخ الاسير الطيب، والتحيه لغرية الطيب الشيخ موسى عامة، والتحيه للشعب السوداني داخل وخارج الوطن الحبيب، والتحيه لك مجددا الاخ ماجد. لك التحية والله يا محمد الباغر يا اخي، اطربتنا والله يا اخي الخنجر. حبابك لك التحية ولاسرتك الكريمة والله. والله لك التحية أخوي ماجد. أنا بحيي من هنا أخونا أحمد الإمام أو أخونا فضل الله محمد كوكو، مشهور بكوكو، وتحية للشعب السوداني، وتحية لدوحة الإبداع، وتحية لأهلي في قرية والنوار، ولكافة ناس النيل الأبيض. لك التحية والله. الله لك التحية. نحيي من هنا من زي ما ذكرتني ولاية النيل الابيض، اخونا الغالي عادل ود كمي وعمنا الماحي، عمنا الماحي بقرية معلقه. والتحيه من هنا لمنذر الكجم، منذر الكجم بشندي بمويس، والتحيه لكل الاهل بولاية نهر النيل، والتحيه لعمنا عثمان العبيد وابنه السر، وتحية لكم يا جماعة والله، تحية لولاية النيل الابيض من ثاني، وان شاء الله نحن جايين زيارة ولاية النيل الابيض، وان شاء الله حتكون عندنا حلقة عن ولاية النيل الابيض او بحر ابيض ككل في موسمنا الجاي الموسم الرابع يا أخي. لكم التحية والله، انا سعيد بكم يا اخي، الى نلتقي في حلقة قادمة. لكم التحية يا اخي. مشاهدينا الكرام، انتهت حلقتنا اليوم، الى ان نلتقي في حلقة قادمة، كونوا في الموعد. قدت قلبي صابه في ثانية بعد خلاني بيه وانا جانا، قدت قلبي صابه في ثانية بعد خلاني بيه وانا جانا، قدت قلبي صابه في ثانية بعد خلاني بيه وانا جانا، قدت قلبي صابه في ثانية بعد خلاني بيه وانا جانا، ضمن ريدي وضمن تعذيبي يوت بالشفة زايد ولهيبي، ضمن ريدي وضمن تعذيبي يوت بالشفة زايد، يغيب ويرجع يبي تشويق تاني عيد رابط قديم، قدت قلبي سابه في ثانية بعد خلاني بيه وانا جاني. يا بنوتة عدلا توبلي اتلبت له زي صايد الحدي، يا بنوتة عدلا توبلي اتلبت له زي صايد الحدي، دايرة صارحه بشوق العلي قصة قلبي خدتها لي، قدت قلبي سابه في ثانية بعد خلاني بيه وانا جاني. يا كباري قلبي نهيم شوق بشفي فيني ويحلم، يا كباري قلبي نهيم شوق بشفي فيني ويحلم، الحنيته تشوي كفوفي يوم قعدوا ايدي تسلم، قدت قلبي سابه في ثانية بعد خلاني بيه وانا جاني. ضمن ريدي وضمن تعذيبي ايوت الشفا زايد ولهيبي، ضمن ريدي وضمن تعذيبي ايوت بالشفا زايد، يغيب ويرجع يبي تشويق تاني عيد رابط قديم، قدت قلبي سابه في ثانية بعد خلاني بيه وانا جاني. حتى الإبداع حبابة، ألف مرحبتين حبابة، دوحة متناسقة وفريدة للمواهب فاتحة بابا، فيها كم شعراها غنوا حيروا أفكار الكتابة، الكوميديان والممثل يمسحوا حزان الغلابة، المغني الصوت صادح من زفير شهق الربابة، دوحة الإبداع.